شڪر ٿي منهنجا مالڪ، مان مسڪين جو مال بچائي وڌوئي، نه ته چور ته وڏو چالاڪي سان آيو آ، هڪ مين نه ڇڏي ها. وري به ڏسان سهي متان ڪو ٻيو سنتڪي ٻنڪتي هجيس، مين کي متان سهي ڇرڙو ڏئي ويو هجي، ڳڻي وٺان يار. هڪ، ٻه، ٽي، چار، پنج، ڇهه، ست، اٺ، نو، 10، 11، 12، 13، 14، 15. شڪر ٿي منهنجا مالڪ، شڪر ٿي مال بچي ويو. اسلام عليڪم پوپٽ خان بادشاھ حال آ. وعليڪم سلام ڪهڙا جوان هو ده پاڙي جاو ڇا اڙي سجاد چگنو آ ڇا ايڏو وي نه با فري آ هي تو تو ڇا وي پنهنجي کٽ ڪو مسئلو ته ناهي ٻيو خير آ دا. گانوڻ شڪر آ مولا جو تان ٻڌايو خير لڳو پيو آ. دعايون شڪر الحمد هاڻي ننڊ ڪو ٿيائون. اهو خير ته آهي، منهن ۾ صفا ائين لعنت ٻرڪيل اٿي، صفا ائين اداس ويٺو آهين، پريشان لڳو ويٺو آهين. اهو ٻڌ ته جائي رات اهو چور چور ڪرين پيو، مان چيو آهي ته آواز پوپٽ وڏو آواز هيو رات آ. اهو معنيٰ رات جيڪيون رڙيون ڪيون مان اهي معنيٰ توهان وٽ پهتيون. مان چڱي طرح پهتيون، ٻڌيون، مان سمهيو پيو هوم ڀلي ننڊ ۾. تون جو چور چور ڪئي نه، مان اٿي هن کٽ تي ويهي رهيس. پوء جڏهن رات رڙيون پهتيون توهان جي گهر ۾ مان جو آواز پڳو، جڏهن مان کي تڪليف به چور آيو آ، توهان معنيٰ پاڙي جا ڪجهه نه ڪيو وي، معنيٰ رڙيون ٻڌي ڪري توهان پئي رهيا وي. پوء پٽ ڏس تون ايڏو جذباتي. جذباتي جي ڪهڙي ڳالهه آ، ڙي توهان پاڙي جا آهيو، توهان ڏسو ٿا مان رڙيون ڪيان ٿو، ڪم سي ڪم توهان پڇو ته سهي نه ڪهڙي تڪليف آ. يار ڳالهه ٻڌ، مان ٻڌيون، مان چيو ڪو چور آ يا ڪجهه آ. چور هو نه. مان جذباتي آهيان وڏو. اڇا. مان اچان رات ۾ اولو سولو ڌڪ چور کي هڻي وجهان، چور مري پئي، مان جيلن جا چڪر ڪٽيان يا ڪورٽ جا. اها ڳالهه جي صحيح ٿي ته جذباتي آهي، چور کي معنيٰ ڌڪ هڻي نه مري پيا. لعنت هجئي سڄو ڊرامو ڪري ٿو اسان سان ڪوڙ ماري ٿو وري. ان ڪري اسان صبح جو توڏي آياسين مان چيو پاڙي جي ڳالهه آ. پاڙي جي ڳالهه آ. پڇئونس بچاء ٿيو؟ بچاء ڪي نه ٿيندو مان گهٽ آ ڇا پاڻ توهان جي ضرورت ئي ناهي پاڙي وارن جي مان پاڻ هڪو شينهن ويٺو آهيان نه هڪو شينهن هيٺ هڪ چور جو هزار چور هجن ها وٺ ڪڍي وجهان ها وٺ جيئن چور منهنجي گهر ۾ گريو آ. اڇا. اسٽوري ٻڌ. ها ٻڌ. جيئن چور منهنجي گهر گهريو آ مان آواز تي مون کي جاڳ ٿي آ. پيرن جي آواز. پيرن جي آواز تي. جيئن پيرن جو آواز آيو آ مان ائين بستري مان نڪرندو ائين معنيٰ جيڪو آ لڪندو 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 هڪڙو توڏو آهي نه اندر انهي توڏي جي پاسي ۾ هي ڪري بيهي رهيو. هاڻي پوپٽ پو. ننڍي مان چيم ڀائوڪو ڪيئن تو خبر آ مان پوپٽ ڪانه آ، دعا ڪر اهو جو اڃا منهنجي هٿ ۾ اهڙي شيء ڪونه هئي مان ائين اٿي ويو مان، نه ته ماري وجهانس ها مان. هي چريا ڊيڻون تو خبر ناهي ڀاڳيا آهن دليرن. دلير ڇو مينهن بيٺي اڄڪلهه مينهن جي رقم ڏسين ٿو انسان کان مٿي مينهن جي رقم آ. پوء پڪڙي وڌو هوندس. پڪڙيو ٻڌ نه مان جيئن توڏي جي ائين پاسي ۾ بيهي ڪري ائين ڏٺومانس نه پٺي نظري هن جي مان کي رسي ۾ هٿ هيس. مان کي ٿورو ڀؤ ٿيو مان چيو متان هٿيار ٻٿيار هجيس مان رڙ پهريون ڪيان. ها اهو باقي اهو اڄڪلهه پر لوسي چور هٿيار ڪونهيس مان جيئن رڙ ڪيم چور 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 چور. او اي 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 رڙيون مان ٻڌيون رات ها. اي اي پر جيئن مان چور چور ڪيم نه ڊگهو چوريو وڏي ٻلانگ هيس بندر جي مٿي ٽپو ڏني مين هڪ جمپ مان وري هين ڦري مان ڀڄي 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 جيئن ڦيڳو مان هي جيڪو ڀت تي چڙهيو جيئن ڀت تي چڙهيو اڃا ڀت ٽپندو پيو ڀڄي ويو. نه ڏي جنگ ڪو اتو مانس. ڀڄي ويو. هيڙي ڇورا هيڙي پوپٽ. ڄڳ ڪو. ٻنهين هٿن سان سلام. ها ڄڳ ڪو پڪڙيومانس خبردار لوسي ڪاڏي نه ويندين. پوء. پوء چور چڍو حرامي هوشيار هيو مان کي چئي ڇڏجانء ڇڏجانء ڦرڙي ٿي پوء مان ڇڏي ڏنومانس. اڙي هيڏي ٻڏي نه ٿو مرين. تنهنجو پيء جو مائٽ هيو جا تنهنجو سوٽ ماسات هيو جا تنهنجي رت مان هيو جو ان جي ڦرڙي ڏکي پئي تو لعنتي وري هٿ ڪڍيا اٿس. احساس. ترس. ڇا جو احساس؟ چور آ، چور تي احساس. رات جو ٽيم هو نه، دماغ ڪم نه ڪري پيو، اڪيلو ماڻهو هيم نه وري پوء دماغ. اهو اهو ويس ڇا پيو ڇا؟ مينهن ڪڍي ٿو. ٻڏي مر ڙي ٻڏي مر، تو جهڙا ماڻهو به رهن ٿا. ويو بوتل گهرايان ڇو؟ هڪڙو چور هيو، بوتل کي ڏي باهه، چور هڪڙو پڪڙيو ٿي، ان کي پڪڙي تون جيڪو آ هٿيڪو ڪر صبح جيل ۾ ڏيون نه ڦرڙي ڏکي هٿ ڪڍيا ڏين. ٻڌ نه ٻي جي ڳالهه ٻڌايائين نه چور جي. جيئن آيو آ نه جيئن اندر آيو آ نه ايئن مون کي جاڳ ٿي آ وري ٻڌايائين. ايڏو هوشيار آهي جو جاڳ ٿي وڃيس ٿي. اي بس مهرباني. ويو نه چانهه پيئو نه. مهرباني. توهان وڏا مڙس ماڻهو آهيو رڙيون ٻڌي ويو ڇو نه آيا وي. وري اسان ڪو جذباتي ۾ خون نه ٿي پئي، اسان هينئون هون. خبر آ مان کي توهان ڪيترا دلير هو. اهو موڪر اسان کي جو توهان جي پاڙي ۾ رهون ٿا. اڄ کان پوء توهان جو پاڙو ختم، مال ڪڍي ڪنهن ٻئي پاسي پاڙي ۾ مان جيڪو آ اهو واڙو کوليندو آهيان. توهان ڪو ائين ڀلا هون. اسٽوري ٻڌ. جيئن چور مان جي گهر ۾ گهريو آ نه. جيئن چور مان جي گهر ۾ گهريو آ، مون کي آواز آئي آ. ائين ٿوري آواز آئي نه. پيرل جي کلي ڇا ڪري. امير ها. جيڪو ٿورو.